وقال الرسول يا رب، يا رب، وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. و پیغمبر گوشیت، اے منی پروردگار، بیشک منی قوم اے قرآن انگار کرتہ۔ مقصد اشیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت روچ وتی ناراضی ءَ شہ وتی ہما امتیانی کہ پہ قرآن عملش نکرتہ، گوں اللہ تعالی ظاہر کنت و گوشیتیں کہ منی امت پہ اے قرآن عمل نکو۔ یعنی اے آیت مارا وادار کنت ما پہ قرآن عمل بکنیں، بترسیں، چو مبی کہ قیامت روچ رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم مئے شکایت ءَ اودا گوں اللہ بکن کہ اشاں پہ قرآن عمل نکرتہ۔